سلام كبراتن تخطاتلتي إريتريان ميديانيت أسمرا نلومي أبسر رحيتات تزباو جنبار أبسر غرودوب كنتو كورينا مچم كلاتنا هم نفلتو زباو جنبار حرنة إرترا هاگرنا إرترا كم مجزاتي سرعة درجنا إثيوبيا حران اختوتس زي فتصوم جيجننت زي فنقولو أمني زي كفولو مسواتن زي دخوم اللوص عرن يلن حدا خابتي نسرعة درجنا إثيوبيا نمعناون هزبي إرترا ناصنتو هزبي إثيوبيا دما مسولون من رقاص زكايدوز نبرقالسي مسودبات إثيوبيا بمتحببار أوشت إثيوبيا واتهدراو سرحيتات مكياديوم كم أسنا زخونا دما تقادلت زباو جنبار حرنة إرترا أقار سراويت أورا دما مكانايزدن كوماندون أهدوتات زباو جنبار حرنة إرترا أبسفيح مريت إثيوبيا بمقتاو نسألائي أمريت إرترا تراح زي كونس أبكرس مريتون حمد دفاجو يستيو نيروميم أبكتماتات إثيوبيا كمشيري ولديا دسي بحردار دبر برهان أديس أبابا عدوا أسوسا وزت دما تقارل تزباو جنبار بأقار مكانايزدن كوماندون أهدوتاتو مابيلوم نسراويت درجنا إثيوبيا حمد زدبايلون أموداتاها كم منبر السلطان أديس أبابا فنكيلوم نتي ناشعو فتاو زمسل زنبرن حوحات منبر السلطان أركيبوم ميوم نلوم منبار كابزي نايسقرودوب واتهدراو سرحيتات نحانت عوت بعوت زتملقت واتهدراو سرحيت زباو جنبار زخونت قطمن تمتمن كنال علينا زباو جنبار بسودان جيرو نابول لغا أبتبهال سفيح كبابي ناي أورومو إثيوبيا بمأتاو أب أسوسات تبهال كتمان كبابيان زنبري مع عسكرات سراوي درقناي مغزاتي إثيوبيا بخمي كمزت سرارغون دحر عوات ناي تسرحيتات حادة أزيفلوت جيجنا تقارالاي مسكالا أيو بخمي كم تسوون التزنتو كم مصحف تزانتاتات تموكرو قدلي كتصر بعته أما فتسمتا سفيرو خابزرلو تحستو بموكاس زدالنايو أزدي تنكافي جيجننت تقادلتنا زنت أبارق مدبينا كان عربالكم نسلم كتتالكم إنا مسقونكو نزت حستو نازي
ناب كالوت إرتراويانن فتوت إرتران من تخباصح بوغنكم شيرن لايكن كتقبرون سابسكرايب زي قبركم زلخم دما نزا چانلنا نمعبايا سابسكرايب كتقبروا نلابوكم قبطان بزمن فسايلة مكونن تخلي قبطان أم معراب إثيوبيا أسوسان كبابيون متقعتن من فتصام زعلمه مصنع تاتا واحدو بؤنبو وطن نايت سرحيتن مدب أهادوتاتن سرعام كلو مدلوات هتصافيفهم أقدوك سعينهم نابت سرحيت مستبقوسو جن تمولسو زبل ملأخت مصام اتي كابتاقاراي سبحاتي إفرم زتلاك ملأختي تقادلتي على سيدن بيتروس سولومونن نبعتهم نقيلهم كم زلون اتمدب نساتهم مسموصو كم زتكبرن زحبر نبرام بز دما ناب كبابي جيزاني تمولسوم سجرا دباو سرحيت نمفتصام عبد مازين سودان اقدمو زبصح حيل حزبو جنبار احدوتات كوماندون هندسانيم بز دما ابت خبابي زركبا عدتات كرموك ابو غبيلا صوره اسوسا بامباسي دابوس نمتقع داساساو مصنعتي زكايدا حموشته ጉጅለታት ቆማም ነፍስ ወከፍ ጉጅለ ካብ ኮማንዶን ሃንደሳን ዝተዋጹ 8 አባላት ነበሩዋ ጉጅለ ስምዖን ማርቆስ ወድ ማርቆስ ኣብ ክልተ መዓልቲ መጽናዕታ ወዲኣ አረከበት ስው ቀለታ ባህበል ዝመርሓ ጉጅለ ንሓደ ሰሙን ጉዕዞ እግሪ ካይዳ ናይ አቡ ጉቤላ መጽናዕታ ወደአት ጉጅለ ተስፋዝጊ ወድራሲ بمبرق كرموك كتكايدو زحسبت مصنعتي سلزي سلطا بمعراب تطويا عماما السالطات ጉጅለ سو تيدروس افنج عثر مصنعتا كبابي عبيبينتو دابوس اتصففت اتاب ملكيتا قبر هيوتن رايا يوحنسن ودبالي اتمراح زبرتعن زنوحن مدب زحازت ጉጅለ خا ابت مصقعن ممعدون زيبلو قلات غولاغول كوينا كتسرح سلزي كالت بسطور كساب ني 50 مترو أبا فنجا معسكرات سراوي درج تتصقيعا ناي أسوسا مصنعتا وديا تملست قدامي مدرخ ناي تسرحقا بزي تفتصمم دحرزي نتعمام مصنعت زمرحن زواهدن زنبره قبطان كال ممرحي كساب زمصو تزانيو كوفايبلن نزيادا لكعنتن صفتن ناي تسرحيت ليتن معالتن نانتتا زخون بالحاتات يسلاسل نبرام قبطان كل جزيه كم يو نعسكرنا زتفتر سب أبناي برخا هيوتو حنت معالتكوا جامو وصيودك يسفلتن كل ساعة أبتت أنقاقيم واتهدراو خدان مخداني زمرز كتعمو لخا قدام واتهدرسي قبطاني يبلو بصوتو قرمو انكزكروم واتخا تمايو وادسمرا أفكار موزيكا عمرو ملو زفقرو انكو دمصاو نيرو دمصاوي نفسهر تخلى تسفازجي سما بونا بحقون سلازو ورس زيكونا جن بتن عدميون سمعتون
ዝውክለሉ ዝነበረ ደርፍታት እዩ ኣብ ግዜ ንእስነቱ መኪና ፊያት 124 ክልተ እጋራ ናብ ማርቻፔድ ሰቂሉ ዝተረፈ ኣካላ ኣብ ጽርግያ ገይሩ ከምዑፍ እናበረረ ይኸይድ ምንባሩ ይዝንተወሉ ጉብጣን ንዕላል ዝኸውን ግዜ ኣብ ዝተረኽበሉ ቅድሚ ሜዳ ምውፁእ ዝረኣየ ፊልምታት እናዘከረ ክዕልል ዝያዳ ደስ ይብሎም ኩሉ ነገሩ ቁልጡፍ እዩ ነይሩ ኣብ 18 ዓመት እኳ ንሜዳ እንተወፀ ቅድሚኡ ድሮ ብቑዕ መካኒክን መራሒ መኪናን ዝኾነ ክሳብ ናብ ምጽዋዕ ብምኻድ ንገለ ዓመታት ኣብ ስራሕ ዓለም ዝተዋፈረን ነበረ እታ ጉብጣን እትብል ሳጓ ስውእ ተኽሊ ካሕሳይ ተኽለ ወደዩ ኣልጊብሎም መኮንን ውዒ ብምንባሩ ተኽለ ወደይ ኣንታ ዝወዲ ሃዊኽና እምበር ሓደ ጉብጣን ደስታ ዝብልዎ ዓስከር ነይሩ ብገዛውትና ህወኽ ዘብለና ኩሉ ግዜ ጉልበቱን መልክዑን ልክዕ ነዚ ዝመስል ምስ በለ መኮንን ተኽለ ጉብጣን ደስታ እትብል ጸኒሓ ኸዓ ጉብጣን እትብል ሳጓ ጥብቕ ዳበለቶ ቁመቱ 160 ሰንቲሜትር ኣቢሉ ኸውን እዩ ሕብሪ ገጹ ከደራይ ኮይኑ ዕሙርን ክሳብ ግንባሩ ዝሸፈነ ኮርዳድ ጸጉሪ ርእስን ሸራፍ ቆሎ ስንን ከዓ ነበሮም ጉብጣን ንጸላኢኡ ብዘይ መጠን ጨካን እዩ ገንጋቢ ዕላማ በንጻሩ ከዓ ኣመና ፈቃሪ እዩ ንብጾቱ ኣብ ክንዲ ብጾቱ ህይወቱ ሕሊፉ ክህብ ድሕር ዘይብል ጅግና እዩ ንዕላምኡ ኣብ ሓውስ ጥበሰ ውፉይ ብኣተሓሳስባ ኣዝዩ ብሱል እዩ ንነገራት ብምልኣት ናይ ምርዳእ ልዑል ብቕዓት ከዓ ነይርዎ እዩ ንእሽቶ ኣበርግን ነይራቶ ንፍርሒ ዝጽየን ንፈራሕ ሰብ ዝፍንፍንን ፈጺሙ ዘይጻወርን ድማ እዩ የግዳስ ብደጊኡ ጨካንና መሰለ ውሽጡ ግን ኣዝዩ ርህሩህን በቕባቕን እዩ ብመስዋዕቱ ብጾቱ ዝትንከፍን ክንኡውን ዝርንዛሕ ዝነብዕን እዩ ምስ ወደል መደ ትኽትንፋስ ኣዕሩኽ ከም ዝነበሩን ክልቲኦም ብዙሕ ዘመሳስል ነገራት ከም ዝነበሮምን ፈለጥቶም ይገልጽዎም እዮም ጉብጣን መስዋዕቱ ወደል መደ ዝፈለጠላ ዕለት ሓንቲ ካብተን ኣብ ህይወቱ ብኸቢድ ዝሓዘነለን ዕለታት እያ ነይራ መኮንን ተኽለ ተስፋዝጊ ጉብጣን ኣፍቆርቱ ብዙሓት እዮም ብኣካል ዝፈልጥዎን ብዝና ጥራይ ሰሚዖም ዘድንቕዎን ማዕለያ የብሎምን መኮንን ካብ ኣቦኡ ተኽለ ተስፋዝግን ኣዲኡ ወይዘሮ ፀሃይቱ ወልደ ማርያምን ኣብ 1955 ዓመተ ምህረት ኣብ ኣስመራ ተወሊዱ ኣብ ኣስመራ ድማ ይዓብዩ ካብ ቀዳማይ ክሳብ 4ይ ክፍሊ ኣብ ወንጌላዊት ካብ 5ይ ክሳብ 8ይ ክፍሊ ከዓ ኣብ እቴጌሜነን ኣስመራ ተማሂሮም ኣቦኡ ኣብ ስፌት ክዳን ሳርቶ እናሰርሑ ማእከላይ ደረጃ መነባብሮ ዝመርሑ ዝነበሩ እዮም መኮንን ከዓ ኣብቲ ዳሕረዋይ ዕድሚኡ ኣብ ጋራጅ ኦድዮን መካኒክን መራሒ መኪናን ኮይኑ እናሰርሐ ርእሱ ክኢሉ ይነብር ነበረ ጉብጣን ብ4 ታሕሳስ 1974 ዓመተ ምህረት ናብ ህዝባዊ ሓይልታት ተሰሊፉ ኣብ ብሌቓት ተዓሊሙ ድሕርዚ ኣብ ዝተፈላለየ ኣህዱታት ህዝባዊ ሰራዊት ኣብ ደቂ ኣራዊት ኣብ ብርጌድ 44 ብርጌድ 80 ክፍሊ ህዝባዊ ምምሕዳር ባዶ 6 ሓይሊ ባርዕ ኮማንዶ ተመዲቡ ብተወፋይነት እናተቃለሰ ካብ ተራ ኣባል ክሳብ ኣዛዚ ቦጦሎኒ ክበጽሕ በቕዐ ኣብ ሓያሎ ውግኣት መውጋእቲ የጋጥሞ እኳ እንተነበረ ከምታ ኣብ ኩናት ሕድሕዝ ዝተወግኣ ጌራ እትሕምሞ ግን ፍጹም ኣይነበረትን ኣብቲ ዝተወግኣሉ ግዜ ኣዛዚ ሓይሊ ነይሩ ኩናት ሕድሕድ ኩናት ክልተ ኣሕዋት ስለ ዝኾነ ጉብጣን ነቲ ኩነታት ክዝክሮን ክዕልለሉን ይደልኻ ኣይነበረን መኮንን ኣብ ፈለማ 1980ታት ናብ ኣሃዱ ኮማንዶ ተጸምበረ ሓደ ካብ መስረቲ ናይቲ ኣሃዱ ድማ ነይሩ ኣብ ቀዳማይ መጥቃዕቲ ምዕርፎ ነፈርቲ ኣስመራ መራሒ ቦጦሎኒ ኮይኑ ተሳተፈ ብድሕሪኡ እውን ኣብ ብዙሕን ሕድሕዱ ዝበላለፅን ስርሒታት ኣብ ምፍጻም ልዑል ግደዩ ተጻዊቱ ብሬን ሒዙ ዝትኩስ መራሒ ቦጦሎን ርኤ ድሕሪ ምዝላቕ እዩ ገለ ኣሃዱታት ህዝባዊ ግንባር ናብ ከበሳ ተመሊሰን ኣብ ዝጥዕም ቦታታት ድብያታት የካይዳን ነቑጣታት ጸላኢ የትከዓን ነበራ በራኽ ከም መንደፈራ ውፅእ ኢልካ ትርከብ ዓድያ ከም ኣካል ናይዚ ደባይን ተንቀሳቓስን ግጥማት ኣብዛ ዓዲ በዓል ማንጁስን ጉብጣንን እትምራሕ ኣህዱ ምስ ኮማንድስ ኣብ ዲቕ ዝበለ ውግእ ኣተወት ኣብ ጥቓ ሓደ ገበላ ኮይና እትዋጋእ ዝነበረት መስርዕ
أبصعصع تخصن كلا كابتم كوماندس زتتكوسس بومبا RPG نتات قومز نبرة هدمو هرمتام اتهادمو أي فرستن أبتجازاز نبرن هبجن تفرشحو نابتم تقادلتي عسلام اتم تقادلتي بتي كتوكسو بتقع منكستن هبي ككلاخلو أصقام خونم كابتم تقادلتي قليوم نتن هبي خبارو كم متقواس مسبخورو كوماندس فنان رقيبهم بمجموع الناتكوسو نبتهدمون مئتاو تهنددوم نزيز رأي قبطان مستنكلته تفناتي تنزنبرا مسارع الناتتكوسولهم بقويا نبتم تقادلتي تتصنبروم راديو قميتو برينو العلو دما قبطان بعلو كتوكس جمرا اتم زهنددو زنبرو كوماندسكا قابلوم قديمه بزانتا كم أسمعكو أنت نبركو بعينيجن شعين ما جمرتا غزي مرحبا طولاني برين حيزو خطوكو زرعاقو يمسكر تقادا لاي مبرهات يوسف جانكارلو كالي زانتاون اللو قبطان مفارق شحن شعاتة 279 يوم صلاقي نحمشاي ورار أم مقرب نبرا بز دما برجيد 44 نسحل كتورد إنها تبهله أم مونغو حدش تزاز مساء صلاقي كاب كرن نابف عبت أصوار تعينن زوردا مكاين كولنيا كبقس مخانس لستفلته علم أنجسون موكونن قبطانن زمرحوا بطولاني أم مونغو عبتن كرنن دبيا بمقبار نتن كولنيا كتهرم توسنا اتابوت أولاني زدلي مدلوات دحر مقبار نبت سرحيت تبقست أبوتا سرحيت مستبزحي كل أبال بوتون عمامون فليتو ننوح ساعتات تميتن سمعاتن تساويرو نتن كولنيا كتصبين وعلام انتخوانا كم تستحسبه أي سلطان اتن استبهلا كافلاي كولنيا أي مزان اتمدبكا فشلام اتم تقادلتي نام مبقس بوتوم كملوسخا تحبروم اتخلو دخامومن تصبيتومن كون تخوينو كم تبهاقوم سلزي سمرلوم انبزاقا تقوطعوم اتمدبقن بوؤو ايبكعن نخالا اي قزي نابوتا دبيا نقولو ابتو بوتا بسيحوم كلاتهم ببوتوم حازوم اعزانوم تخيلومن عنتوم اچون قيرومن منصع نايتن كولنيا مكاين ككتاتو لجمروم قزي مسنوحي كم تزقدمه شعون مدبهم كيفشل أزيوم تسقفهم أب كم زعم السلسكفتا انكلو دمان اتن كولنيا مكاين بدمصانن بتر غاصن زفطرز نبره دورونان ممصان زبصرهم هرمت لبهم سماي تسغله ناي موداتا كاليتكا اخيلا كلاتن مكاين اب صندوق دبياتين نتصرغيا ملؤهم قاتا تسحبه قيايتون تشحشحه نوت قبون باتاتون صعبه مدر سماي تناوصت بلن كونه امنا صعصع تخصيص نبره قلطافنا يسرحيت فيلم منبر ناي حقي اي مسلن بملعاتن مكاين صلاي اب حصير غزي حرارا مريت بحال حالتان صليم تكن تغبئه مكونن كاب كتر تحواس نفسو نبقال عوصيو سالاي صوع علي كبل تسمعم ناي بحقي كسال زنبورو مرئتيو ابتهم موتتيا استات 4 زخونا اصوار صعنا مكاين صلايين تهم يخن كل تغادلاي اتبلع لزبن تغادلتن كوعل استحسب اصوار كم إلو خندد بمرأيخا محر تحقوسم مكونن ممليسو اتم سالاي صوع علي مبالو قصلام تغادلتي كابتس تكوز زنبره تفنجارن بارع النمدحان كابتو بوتا النار حاقون كلو مكونن راديو قميتو كابتن بحال حالتا زشيل بباز نبرا مكاين حانت تعيتن ترخبه كوص وسنم نابتي ممليسو زبارعن زفنجرن زنبره اسات غمرا بمنقرق دما كم بهاغو حانت بومبا F1 زصعنت مكينه حيزو مسس بلام قبطان نتا مكينه بصرغيا زينبورو سنچرون كورباتاتن ان وسده كابتي تعفاف بوتا كرحقا خاله انتخونه امونغو حيزاتو تغمطلت نسوغن ايتغودن
اتبومباتات كا نمشتو بقلبت عبالاتو تراجفو نبرت ودب هزباو جنبار كم زخون جبرام قبطان سألاي صوع علي أتم سألاي صوع علي إنا بله نما أكلتن زندا زنبرا مكاين كدغرق انكولو كساب لومي حلم خويني زرعيو نتي أبو زوحله تقادلاي جانكرلو كالي تاريخونا لو تقادلاي سو قبطان تريشحن شعاتميتن 89 عمت امرتيوم صلائی زنيتلو كوماندو سراويتو سليفو أبزوبا مبرق دنكل نزركب دجن تقادلتي بعال إنجل قلعلو فورو إرافايله عساعيلات غصاصيرو نهزبي أم بسباسن نبروتو أم زرافن توافرام نزي من كما يزبل هندوت سراويت نايت صلائی نمدمساس تلقو زعبي خفالو نا أحدو كوماندو توهبام أزست بوطلني نايت كوماندو قبطانن زرئتن كمون كالوت نهاندسان زباو سراويتن حلفتي اتمل اختبازيحوام نتسرحيت كدالولو جمروم قبطان زمرحا بوطلني كابشلالو زبا معراب تبقيسا دحرني حموشتا معالتات قعزو سيموتي أتوات مستي نمتكعتي زشباشب زنبري كالق سراويت دما تتصنبرات مقربات تودي يتصنحوام مكونن قبطان نبوطلنيو أكيبو زي كانت قوعو تمديبو زل سراويت بفولي واتهادراو سلطنا زتململه كوماندو سراويتيو يخون مبر نحناون بهاقراون يحنق حاتن زتململنا سراويت سلازخونا كمن عوتلو رقوصي زبل مجلس هيبو نابت سرحيت أبو قصام في الصحية قلقلن تيدروسن زمرحوان كلت حيلي بمأكل نابتقن معسكر صلاعي خاطوا ملقيتا رايها زمرحا حيلي مسقال خفال هندسان زباو سراويتن بيماناي وغن كتقعو تسفازقي ودراس زمرحا حيلخا بدحري تطويا نتزهادم سراويت كتعقتيو اتمدب ملو ليت توقعيزم أمس مرمت كعتبصحوم اتعزيو بريخ قوبو عسعيلا يترف بتصلمات ببرهانون كديبو أصقاميوم انتخونه اتنيح عتاقه هزباو سراويت تحرنتي ارترا تبلحيتو نابتو قوبو بمدياب أمس مرمت كعتبصحيم قبطان نفس وقف أهادو أبستمدبو البوتا كم زبصحيم السرقاقصه ساعت حموشتا وقحتا تخصق جمرو تأزاز أما حلالفهم أب عرد الثلاثة تصقعن تصنحا أهدوتات بقطتا تخص جميرا أب حتير أوان بلن زبل دمصتات أكالحام أو وشتي ربع ساعات كا عردتات صلاي أب تحت قصصر أتوا أبزي فالما يقدم سلسة تقادل تتصوم عردتات صلاي سقيرهم نقدميت الناس قومون كاللوغن صلاي كالتيفو توساق حيلي سلس دربه وق أزي ساعة قبطان نتخونتات قمقمو سراويتو ندحري تمليسو داقم كودب أزازام نزز رأي صلاي تقادلتي زهادمو زلو مسيلو مورال جيرو ددحريهم صعبهم تقادلتقن قلطوف مودداب جيروم صرمت قاعتي بمفناو حقوقو نخيب قصبوهم تخونتات كمزيلن كله بقمقم بحري عكيلو قلعلو بصحات واتهادرا زصعنا مكاين إنا درونا كما ساترأيام قبطان واتهادراوي منصر غيرو دحر مكتتال مستقلب زي نبور سراويت مقطام ربحا خمزي بلو قمقيمو نفسها قلقل هلو سجن هلو سجن بمبال دقاقيمو دحر مصواع يسمعك اللخو بركي زبل ملس مسرقبه سراويت داقم كزلق تأزاز هابوم قلقل قدفن يمصا اطرح مسحواتن كندربني نايلو زربو خي وده بزمص زي تبالت طيت افلو بحريما او دقطوم تسوى دما قلقل برتعو قخا قصلم تقادلتي الناس لغون الناتقعون لعلي 650 وتهدرات درق موتاتن قصلاتن مرخاتن غيروم حنتي هليكوبتر دما وديقوم نتوق تعوتلوم أبا مرارحة ناي زبرتعو قزي تران متعصافن ناي قبطان أزيو زدنا غينيروم زخا حادي كاب تذكاري في التعميتات ناي قبطانيوم كالقونا له إزي جيغناسوه قبطان بربعة حملة 1989 عمت مرت مدلوهاتنا تصافيفن
ንጉዕዞ ቁርባት ኮይነን ዝጸንሐ ኣሃዱታት ኮማንዶን ሃንደሳን ናብ ሓደ ፍሉይ ስርሒት ዝነቕላሉ ሰዓት ኣኸለ ሓለቓ ጠቕላል ስታፍ ወተሃደራዊ ስርሒታት ተጋዳላይ ስብሓት ኤፍረም ከዓ እዚ ስዕብ ሓሳብ ዝርከቦ ሓፂር ናይ መፋነዊ ቃል ገበረሎም ቃልሲ ህዝቢ ኤርትራ ክሓፅር ኤርትራ ሓራ ኮይና ኣብ መወዳእታኻ ህዝብታት ኤርትራን ኢትዮጵያን መላእ ዞባናን ሰላምን ርግኣትን ክጎናጸፉ እንተኾይኖም ንተቃዋምቲ ሓይልታት ኢትዮጵያ ብዝከኣለና ዓቕሚ ክንድግፎም ኣለና ምስ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ጽቡቕ ምትሕግጋዝ ጸኒሕና እዩ ነቶም ብሸነኽ ወለጋ ናይ ኢትዮጵያ ዝቃለሱ ዘለዉ ተቃዋምቲ ኦሮሞ እንተደጊፍናዮም ከዓ ውድቀት ናይቲ ስርዓት ኣጸቢቑ ክቀላጠፍ እዩ ስለዚ ንስኻትኩም ናብ ኣዝዩ ኣገዳሲ ዕማም ትኸዱ ዘለኹም ሃዋርያ ናይዚ ውድብ ህዝባዊ ግንባር ኢኹም እቲ ስራሕ ጽንዓትን ተወፋይነትን መስዋዕትን ዝሓትት ስለ ዝኾነ ከም ቀደምኩም ጽኑዓት ኩኑ ጽቡቕ ዕድል ድማ እምንየልኩም በሎም ተጋዳላይ ስብሓት ኤፍረም እቶም ተጋደልቲ ብወገኖም ንሕና ኩሉ ግዜን መስዋዕቲ ድልዋት ኢና ሰብ ዕላማ ስለ ዝኾንና ከዓ ኣብ ኤርትራ ተሰዊእና ኣብ ኢትዮጵያ ተሰዊእና ኩሉ መስዋዕቲ ይናዕና ኣብ ዓወት ጥራይ የራኽበና ብምባል ነቐሉ እቲ ጉዕዞ ብባሕሪ ነይሩ ብጉብጣን ዝተመርሐ ኣሃዱ ኮማንዶ ኣብ ሶማል በጽሐ ካብ ቁፅጽሮም ወጻኢ ብዝኾነ ምኽንያታት ከዓ ኣብ ሶማል ቁሩብ ክጽበዩ ተገደዱ ኣብ ትጽቢት ጥራሕ ብዙሕ መዓልታት ሓለፈ ኣሃዱ ኮማንዶ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ሶማል ምእታው ጸላኢ ሓበሬታ ስለ ዝረኸበ ብቕልጡፍ ሰራዊትን ኣጽዋርን ኣውፊሩ ናብ መሬት ኢትዮጵያ ተጋደልቲ ከኣትውሉ ይኽእሉ እዮም ዝበሎ መገድታት ኩሉ ዓፀዎም በዚ ድማ እቲ ኣሃዱ ዝሓሰቦ ተልእኾ ከይፈጸመ ናብ ኤርትራ ክምለስ ተገደደ ጉብጣን ድማ ኣሃዱ ሒዙ ኣብ ተሰነይን ከባቢያን ክጸንሕ ተሓበሮ ኣብቲ ከባቢ እንከለዉ ሓደ መዓልቲ ጉብጣን ሃንደበት ሓሳብ ስለ ዝመጻሉ ብድድይሉ ናብ ላዕለዋይ ቤት ጽሕፈት ናይቲ ከባቢ ብምኻድ መኪና ክትወሃቦ ሓተተ ኣብቲ ቦታ መቕናዮም ዘይተርፍ እንተኾይኑ መንቀሳቐሲ ክትኮነዩ ሓሲቡ እቲ ሓላፊ እናሰሓቐ ዋዕ መኪና ደኣ እንታይ ኢልከያ ክብል ሓተቶም ጉብጣን ምስ መኪና ዘለዎ ፍቕሪ ጽቡቕ ገይሩ ይፈልጦ ብምንባር እዩ ስሒቖም ሰሓቑ ገቲኡ ግን ኣብቲ ቦታ መንቀሳቐሲ ተባሂላ እትወሃብ መኪና ከም ዘይትርከብ ሓበሮ እሞ ቀጺሉ ከም ዝበሎም ስማዕ ጉብጣን ኣነ እዝናትካ ኽቱር ፍቕሪ መኪና የሰክፈኒ እዩ መወዳእታኻ እውን ብመኪና ትስዋዕ እዩ ዝመስለኒ ክብል ተዋዘዮም ኣብተ ሰነይ ዝጸንሑለን ቅንያት ኣብ ቂዕን ምብጋስ ኮነ ኣንፈት ጉዕዞኦም ናብ ምዕራብ ኢትዮጵያ ኣሶሳ እዩ ዝነበረ ጉብጣን ኣሃዱ ሒዙ ክብገስ እንከሎ መጻምቱ ተጋዳሊት ኤልሳ ኣርፋይነ ነፍሰ ጾር ነበረት እዋን ምሕራሳ ብድሕሪኡ ይኸውን ብምንባሩ እቲ ዝውለት ቆልዓ ወዲ እንተኾይኑ ንመዘከርታ ስውዕ ዓልማንጁስ ዓልበልዮም ጓል እንተኾይና ግን ድላይ ክስም ኣውፅእላ ክብል ተላቢዋ ነቐለ ነባር ታሪክ እምበር ነባር ህይወት የለን ሓርበኛ ይነብርኒዩ ታሪኹ ዝውረስ ኣሃዱ ኮማንዶን ሃንደሳን ኣብ ጊዛኑ ኮይነን ዝቕጽል ትእዛዝ እናተጸበያ ካብ ኤርትራ ዝነቐለ ሓደ ብርጌድ ክፍለ ሰራዊት 70 ከምኡውን ሓደ ብርጌድ መካናይዝድ ኣሃዱ ታንከኛ ረሻሽን መድፍዕን ብሓደ ጥሪ 1909 ካብ ደማዚን ተበጊሱ 24 ሰዓታት ተጓዒዙ ከባቢ ኩምሩክ በጽሐ ኣዘዝቲ ናይተን ኣሃዱታት ምስ በዓል ጉብጣን ተራኸቡ እሞ እቲ ዝተኻየደ መጽናዕቲ ብዝርዝር ተነግሮም ብድሕርዚ ኩላተን ኣሃዱታት ምስ ቦትአን ከም ዝላለያ ተገብረ ክልተ ጥሪ 1909 ከዓ መጥቃዕቲ ናይ ኣሶሳ ተጀመረ በቲ በርቃዊ መጥቃዕቲ ኣብ ጥቓ ዶብ ዝነበረ ማዓስከራት ሰራዊት ኢትዮጵያ ናይ መግዛእቲ ኣብ ሓፂር ግዜ ተደምሰሰ ካብ ዶብ ሱዳን ንኣሶሳ 95 ኪሎ ሜትር እዩ ኣብ ቅድሚኻ ዝጸንሐ ማዓስከራት እናደምሰስካ ኣሶሳ ንምብጻሕ ክልተ መዓልትን ፈርቓን ወሰደ ዝዓበየ ክፋል ናይቲ ስርሒት ብዓወትካ ተዛዘመ ካብኡ ብምቕጻል ባምባሲ ኣብ ዝበሃል ቦታ ንምብጻሕ ሰራዊት እናገስገሰ እንከሎ ብህፁፅ ካብ ኣዲስ ኣበባ ዝመፀ ፓራኮማንዶ ሓይል ጸላኢ
ኣብ ጫፍታ ከተማ ዓሪዱ ጸንሖም መሬት መስዩ ነበረ በዚ ድማ ተመለሱ ተባሂሉ ኣብ ድሕሪት ኣብ ሓደ ብርኽ ዝበሎ ቦታ ከም ዝሓድሩ ተገብረ ንጽባሓይቱ ዕውት መጥቃዕቲ ተኻየደ ረዳት ዝመጸ ፓራ ኮማንዶ ጸላእ እውን ኣብኡ ተደምሰሰ ድሕሪ ናይ ባምባስ ውግእ ዳቡስ ዝተባህለት ቦታ ተታሕዘት ቢንቶ ዳቡስካ ፈረሰ ኣብዚ ኩሉ ስርሒታት ኣሃዱ ጉብጣን ነቲ ዘጥቅዕ ሓይሊ መገዲ መሪሑ ኣብ ምእታው ዓብ ተራዩ ተጻዊቶም እቶም ንጸላኢ ኣብ ዝጥዕም ግዜን ቦታን ንምግጣም ኣብ ዝኸዱ ኸይዶም ተወፋይነቶም ዘይንኪ ተቓለስቲ ናጽነት ተጋደልቲ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ኣብ መሬት ወለጋ ኢትዮጵያ እውን ዘደንቕ ጅግንነት እዮም ፈጺሞም ኣብ 5 መዓልታት ንብሙልአ ነተን ዝተጸንዓ ማዓስከራት ደምሲሶም ብቕልጡፍ ናብ ኤርትራ ነቐሉ እተን ድሒረን ዝመጻ ኣሃዱታት ኩላተን ክብገሳን ከለዋ ቦጦሎኒ ኮማንዶን ሃንደሳን ግን ንግዚኡ ኣብ ኢትዮጵያ ኣብ ወለጋ ክጸንሓ ተገብረ ድሕርቲ ውግእ ኣብ መንጎ ሰራዊት ወገንን ሰራዊት ጸላእን ዝነበረ ቦታ ርሕቕ ኢላ ዝተረፈት ኤነትረ ናይ ጽዕነት መኪና መንባራ ተፈልጠ በዓል ጉብጣን ነታ መኪና ካብቲ ቦታ ውፅኦም ክወስድዋ መደቡ እታ ኤነትረ ምስታ ዝነበረቶም ሓንቲ ንእሽቶ ናይ ጽዕነት መኪና ንመጓዓዝያ ብዙሕ ክትሕግዞም ትኽእል ነበረት ናብ ሜዳ ምምላሶም ዘይተርፍ ብምዃኑ ይፈልጡ ስለ ዝነበሩ ከዓ ክምለሱ እንከለዉ ድማ ቡን ክጽዕኑ መደብ ነበሮም ውድብና ነቲ ቡን ሸይጡ ኣታው ክረክብ ይኽእል እዩ ካብ ዝብል ሓልዮት ዝነቐለ እዩ ነይሮም ስለዚ ብዝኾነ መገዲ እታ መኪና ክትወፅእ ነይርዋ እቲ ከባቢ ነተግቱ ስለ ዝነበሮ ፈለማ ብኣሃዱ ሃንደሳ ከም ዝጽረግ ተገብረ 12 ጥሪ 1990 ከዓ ንቕሎ ኾነ ሓደ ዘካትዕ ነጥቢ ግን መጸ ጉብጣን ምስቶም ነቲ ስራሕ ዝተመደቡ ክኸይድ ምዃኑ ፍለጠ ንሱ ከም ሓላፊ መምርሒ ክህብ እምበር ባዕሉ ክኸይድ እቶም ኣባላት ዝቕበልዎ ኣይነበረን ጉብጣን ግን ካብ ዝሓሰቦ ዝተርፍ ሰብ ኣይነበረን ግድን ክኸይድ እየ ምስ በለ እቶም ኣብ ትሕቲኡ ዝነበሩ ሓለፍቲ ምስኡ ክኸዱ ሓተትዎም ንሱ ግን ኣይተቐበሎምን ይኣኽሉን እዮም ዝበሎም ሰባት መረጸ ሓንቲ መስርዕ ምስ ሓደ ሓኪምን ሓደ ምልክትን ብሌናይ ዝተባህለ ኣውቲስታን ከምኡውን ሓደ ዝፈትዎ ሳልሕ ዝበሃል ንእሽቶ ተጋዳላይን ካብ ካልእ መስርዑ ጸዊዑ መሪሕዎም ተበገሰ ጉብጣንን ሳልሕን ኣብ ውሽጢ ጋቢና ምስ መራሒ መኪና እታ መስርዕ ምስቲ ሓኪምን ፊደል ዝተባህለ ኦፐሬተርን ኣብ ዝባነታ መኪና ተሰቕሉ መንቀሳቐሲ ክኾኖም ዝሓዝዎ ፊስቶ ነዳድ ድማ ኣብታ መኪና ተጻዒኑ ነበረ እታ ከውጽእዋ ዝመደቡ መኪና ዝነበረቶ ቦታ ቤጌ ዝበሃል ናብ ኣንፈት ቤጌ ገለ ርብዒ ሰዓት ተጓዒዞም ናብታ መኪና ክበጽሑ 100 ሜትሮ ቢሉ ምስ ተረፎም ካብቲ ዝኸድሉ ዝነበሩ ወሰናስን ናብቲ ቀንዲ ጽርግያ ኣተዎም ናብ ጽርግያ ኣትዮም ነዊሕ ከይተጓዓዙ ከዓ ምድረ ሰማይ ዝንቕንቕ ነታጉ ተሰምዐ መኪና ንላዕሊ ዘለለት ኣብ ልዕሊኣ ዝነበረ ነዳዲ ምስ ነታጉ ተሓዊሱ ብርቱዕ ባርዕ ፈጠረ እቲ ገዲም ተጋዳላይ ኣብነታዊ ሓላፊ መኮነን ጉብጣን ምስቲ ካብ መስርዑ ኣጸዊዑ ዝወሰዶ ማንጁስ ተጋዳላይ ሳልሕ ብሓዊ ተለብሊቦም ሽዑ ንሽዑ ተሰውኡ ካልኦት ግን ፍጹም ኣይተጎድኡን እንተኾነ ብመስዋዕቲ ናይቲ እምብዛ ዘኽብርዎ ሓላፊኦምን ንእሽቶ ብጻዮምን ዝተሰምዖም ጓሂ ዝጽወር ኣይነበረን ክገብርዎ ዝኽእሉ ነገር ከዓ ፍጹም ኣይነበረን ብኡ ንብኡ ጉድጓድ ኩዒቶም ዝክረ ሰማዕታት ብምግባር ኣብታ ዝተሰውኡላ ቦታ ቤጌ ሓመድ ኣዳም ኣልበስዎም ንኽልቲኦም ንገዲም ተጋዳላይ መኮንን ጉብጣንን ማንጁስ ተጋዳላይ ሳልሕን እቲ ብጽጹይ መጽናዕቲ መጥቃዕቲ ኣሶሳ ብዓወት ንኽፍጸም ዝኸኣለ ነቲ ስርሒት ባዕሉ ብልዑል ወኒ ዝተዋስኣሉ ጅግና ጉብጣን መኮንን ካብቲ መሊኡ ዝፈሰሰ ዓወት ሓንቲ ንእሽቶ ዝተረፈት ኮይና ዝተሰማዓቱ ዕማም ንምምላኣ ምስ ዓወት ክትጸባጸብ ክብል ነቲ ብዘደን ጽቕያታት ዝተመልአ ውዕለታቱ መዛዘሚ ገበረሎም እቶም ተጋደልቲ ካብ መሬቶም ክብገሱ እንከለዉ ንሕና ኩሉ ግዜን መስዋዕቲ ድልዋት ኢና
سب علامة سلزخنا أمريت إرترا تسوينا أمريت إثيوبيا كله نعنا مصواتيوم أب عود راي يرخبنا بمباليوم نقيلهم نيروم سوء تقارلاي مكونن تغلت السفازجي قبط عندما حدا خابتهم موبا نايتا عابن عوتن سرعيت وفري سقردو بكونام قبطان مسمكيناز نبرو فقري حلو في زنبرا أبتساني كم وازا استزربق على دما تنبيت كوينو تفتس أمام فقر مكوننجن نولك أو بحتا عين بران مكيناز بهيك نبرت ودبن مسسان سراح نمسلات أني نيروم أبقو غاي كم مأكل بارع مكينا قوتس قبل نحادقا تقاليعو نبرام نتي زمزقو بعوت زيادة ملوخ قبروز سعر أب عوت حانتو قدلو خيط ترفو زد سباصب نزخا هيواتو خوفي دحر زيبل أب تاريخ قدل الناس انتنا بحافشا أو وفر سقرودو بكأب فلاي نبار زغري كحدق زبقعه مكالستو سمون كالعال وطرو بخبري زذكروه جيكنا ينيرو مكونن تخلي تسفازجي قبطان أزن توتي تقارلاي محاري مرح حيلي تقارلاي سمرح بتسلاسي بنيام تقارلاي مبرهت يوسف جين كارلو تقارلاي حدري تقارلاي يمان هدآت كحيل ليتنا كولينيل موسى قبرتنساي كمون تقارلاي تغلاي ولد مريم تصفى مريم تفتسمه كبراتن تخطاتلتنا نلومي أدالينا لكم زنبرنا تحستو أبزي فتسيمنا يلنا كالك زيدما تماساسال تحستو حزنا لكم كنقربنا كبراتن كم تقول زين نبلو كدمي نزو فيديو مزامكم شيرن لايكن اتم سابسكرايب زي قبركم دما سابسكرايب كيترسعو بمبال نفانوكم السلام وسناي نخلاتنا إرتراوان عوتنا عفاش